انظر ڪيف نصرف الآيات نبي ڏس اسان ڪيئن هنن کي سمجهايو آهي لعلهم يفقهون ته جيئن من ڪجهه سمجهن هنن ڳالهين کي. ايڏيء سمجهاڻي کان بعد به اڃا انسان پنهنجي رب تبارڪ وتعاليٰ تي رڳو ڀروسو نٿو ڪري. مشرڪ جو خدا تي ڀروسو نه هوندو آهي، منافق جو قرآن تي ڀروسو نه هوندو آهي، بدعتي جو رسول تي ڀروسو نه هوندو آهي. تڏهن سنت پنهنجي ڇڏي، رسول جي سنت ڇڏي پنهنجو طريقو اختيار ٿو ڪري. اٿڻ ۾، ويهڻ ۾، ڳالهائڻ ۾، ٻولائڻ ۾، کائڻ ۾، پيئڻ ۾، غميء ۾، شاديء ۾، رسم ۾ رواج ۾ رسول جي سنت ڇڏي پنهنجو اختيار سان طريقو ڪري تنهن جي معنيٰ ته نجات جو آسرو اتي ايترو نه اٿس ۽ منافق کي قرآن ۾ اعتماد هجي ها ته جيڪر چنبڙي پوي ها قرآن ٻڌي مشرڪ کي خدا ۾ اعتماد هجي ها ته الله کان سواء ٻئي کي نه سڏي ها. اهي ٽي بي اعتماد ماڻهو چوٿون اهو شخص جو نبي جي سنت تي اعتماد اٿس چئي ٿو منهنجي ڇوٽڪاري جو سبب اهو آهي ان کان ٻاهر ته ذري به نه نڪران ۽ قرآن منهنجو رهبر آهي جيڪڏهن مان ان سان چنبڙي پيس ته دنيا ۾ حشر ۾ نشر ۾ مون کي ڪم ايندو جو ان جو قانون آهي. نفاق کان نڪري ويو، هو بدعت کان نڪري ويو، هي نفاق کان نڪري ويو ۽ جيڪو پنهنجي رب ۾ ڀروسو ٿو ڪري اهو شرڪ کان نڪري ويو. هڪڙو ماڻهو آهي، ڪل ماڻهو آهن چار، مشرڪ، منافق، مشرڪ ۾ ڪافر اچي ويو، مشرڪ، منافق، بدعتي، چوٿون آهي الله جو صحيح ٻانهو. جيڪو شخص الله جي حڪومت کان سواء ٻئي جي حڪومت کي تسليم ڪري ۽ چئي ته اهو ملڪ ۾ حڪم قانون ٻيو ٽيو سڄو ته چڱو آهي نه، اهو توڻي سچو ماڻهو هجي ته به مشرڪن ۾ اچي ويو. هڪڙو ماڻهو آهي جيڪو قرآن پاڪ کي، هڪڙو ماڻهو مسلمان آهي پر قرآن پاڪ جي ڪنهن مسئلي تي هن کي کٽڪو آهي، چئي ٿو ته اهو فيصلو ڪير ڪري سگهندو، بس اهو منافق ٿي ويو، دل ۾ رڳو چوي. ۽ هڪڙو شخص آهي جيڪو چوي ته سائين حضور سائين جن ته پنهنجي مرضي وارا هئا، هاڻ ڪير ٿو سائين ان طريقن ۽ سنتن تي هلي، بس اهو مبتدع آهي.